نقول عليه الروف. طبعا إضاءة ضعيفة، ولكن يعني جمال الصالة التي حكم فيها خط الصعيد، حكم فيها خط الصعيد، الجمال لا يقارن حقيقة. هنا دي تعتبر غرفة نسميها غرفة الباركيه. هذه الغرفة من الخشب الباركيه، الخشب الباركيه. قصر منيف، قصر عظيم فعلا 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 فعلا. رحم الله عبد المجيد باشا سيف النصر، رحم الله عبد المجيد باشا سيف النصر. اتفضل. رحم الله عبد المجيد باشا سيف النصر. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. الآن نعتلي فوق سطح القصر من فوق عند القباب والصقر الذي يطير، يكاد يكون طائرا. نحن على أعلى قمة القصر. بسم الله الرحمن الرحيم. الله خير حافظ وأرحم الراحمين. هذه هي ملاو من فوق، اسمها ملاو من فوق. ياه، بعد يفضل منبهر ويقول ياه.